روز روزگارتان با خیر و شادی باشد. تماشابینان عزیز، گزارش‌های مستقیم ما از بازی‌های دوره چهارم چمپیونات تاجیکستان آید به فوتبال می‌نه دسته‌های لیگ اولی ادامه دارد و امروز ما و شما در ورزشگاه تالکو آرنا شهر ترسونزاده شاهد اولین بازی موسم در چمپیونات فوتبال کشور می‌شویم که دسته این شهر ریگارتاداز اولین بازی خانگی خود را در ورزشگاهش برگزار می‌کند و رقیب این پیشرفت جدول مسابقه حاصلات ناحیه فرخار است. یک بازی جالب، یک بازی دیدنی ما و شما را امروز انتظار است و ببینید که هواداران زیادی فوتبال نیز امروز به تالکو آرنا تشریف آوردند تا در اولین بازی خانگی تیم خود دستهشان را دستگیری کنند و باز هم نتیجه برای دسته ریگارتاداز خوبتر و بهتر نیز شود. و البته ما در دور گذشته دیدیم که ریگارتاداز اولین غلبه موسم را به دست آورد. تحصیلات باشد شکست ناپذیر است، آنها پیشرفت جدول مسابقه هستند و امروز می‌بینیم که متالورگچیان شهر ترسونزاده با دسته حاصلات در خانه چی نتیجه را به قید می‌گیرند. به همین خاطر یک شما رو برای تماشای این واخوری دعوت میکنیم و البته این بازی رو یک جای به تماشا کنید، از تماشای اون حلاوت برید و آهسته آهسته اکنون بازیگرانی هر دو دسته نیز به میدان وارد میشوند. آنها را استقبال میگیریم. نخست به سرود ملی جمهوری تاجیکستان گوش میاندازیم و بعدا باز گزارش مستقیم خود را از بازی دسته ریگارتاداز شهر ترسونزاده و حاصلات نوع فرخار ادامه میدیم. ما را همراهی نمایید. تماشابینان عزیز، گزارش مستقیم خود را از بازی دسته ریگارتاداز و حاصلات ادامه میدیم. اینجا ورزشگاه تالکو آرنا است و همه چی برای بازی دسته ریگارتاداز و حاصلات کاملا امروز آماده هم هست. ببینم که امروز با هیئت دسته ریگارتاداز برگشته است کاپیتان دسته بختیار قلندرов که یک مدت با سبب‌های به شما معلوم به دسته کمک کرده نمیتوانست و بازگشت دیگر باره این دفاعگری دسته ریگارتاداز میتواند که باز هم به نتیجه دسته البته تاثیرگذار نیز باشد. حالا کاپیتان هر دو دسته معین میکنند بختیار قلندرов و همچنین فریدون شریفov که دسته از کدام موقع جایگیر میشوند، کدام دسته از مرکز میدان بازی را شروع میکند و اینجا گروهی داوران را نیز میبینیم که زیر راهبری عبدالله دولتов از شهر نو این بازی را امروز حکمی میکنند و این هم سرمربی هر دو دسته از هیئت دسته ریگارتاداز این علیشیر توختایف که دومی موسم اخیر با دسته ریگارتاداز کار کرده، البته با یک قطار نتیجه نیز نظررس نیز نایل گردید. در این میان حاصلات باشد این موسم با شمس‌الدین قاسمov میبینیم که چگونه با این مربی جوان نتیجه های نظررس را به قید گرفته ایستاده است. هیئت دسته ریگارتاداز تماشابینان عزیز روی اکران‌های ما و شما است. در ادامه من مفصل‌تر آیید هیئت دسته ها به شما خواهم گفت. ما ببینیم که امروز ریگارتاداز با اسلوب بازیگذاری 4-3-3 مقابل دسته حاصلات میدان دوری میکند. همه بازیگران در حالت خوبی ورزشی قرار دارند، تلفات کادری هم نیست و
البته گفتم که امروز اکنون در این بوده‌های بسیار هم فوتبالی می‌بینیم که در خانه خود ریگارتا داز مقابل حاصلات چه نتیجه را به خود می‌گیرد. آیا حاصلات شکست ناپذیر اکنون در تالکو آرینا تا کدام اندازه مقابل ریگارتا داز ایستادگی می‌کند و تا کدام اندازه آنها می‌توانند که صدرنشینی را ادامه بدهند؟ حاصلات باشد با اسلوب بازیگزاری 4-4-2 میدان دوری می‌کند. دوستان عزیز، در دسته حاصلات نیز تلفات‌های کادری نیست، بازیگران این تیم نیز در حالت خوبی ورزشی قرار دارند و همچنین حاصلات این موسم در خط حمله نیز بسیار هم بازی فاول نشان داده است. دوستان عزیز، و همین هم هست که حالا در فهرست بهترین نشانزن‌ها در موسم امساله لیگ اولی پس از 3 دور ما می‌بینیم که دو بازیگر دسته حاصلات در زینه اول قرار دارند، یکی شرفجان صالحوف و دیگر جوزف اکومادی که هر دو 3 گلی به ثمر رسانیدند. بعدا علی فسخوجان 2 گل دارد. دو بازیگر دسته سردار نکروزوکیروف و نوربویف 2 گلی دارند. چقالوف فردوس از اسقاط نیز 2 گل دارد که اینجا 6 گل‌های بهترین ها رو در خطی بهترین نشانزن‌ها تشکیل میدن. به دوستان عزیز، اکنون با ایت دستا متوجه میشیم. بازی از مرکز میدان آغاز شد. آغاز میکنیم از ایت دسته میزبان، دسته ریگارتا داز. در دروازه بازی میکند رقم 1 شهاب‌الدین محمودزاده. در خط دفاع هستند در کنار راست میدان رقم 27 دلیر امام نظرов. حالا فرصت پیدا میشود برای صاحبان میدان، ضربه‌ای زده میشود و گل. اما داور байрақчаи خود را در کنار میدان بالا برداشته است و این زود گلی دسته ریگارتا داز را به حساب نمیگیرد. تصور کنید که این گل به حساب گرفته میشد، پس حالا این زودترین گل در موسم امساله چمپیونات کشور نیز بود. اما میبینیم که اینجا حالت نوبازی است و گل زده بازیگر دسته ریگارتا داز به حساب گرفته نمیشد. شمس‌الدین قاسموف، علیشیر توختایف را دیدیم. بیاید اکنون باقی مانده بازیگران دسته ریگارتا داز را برای شما آشنا سازم. این گلی که بود به حساب گرفته نشد. در کنار راست در خط دفاع از گفتیم رقم 27 دلیر امام نظرов، در کنار چپ رقم 66 اسیلبек темиров، در مرکز رقم 4 کاپیتان دسته بختیار قلندرов با همراهی رقم 44 جوزف امبا. در خط نیم محافظه در کنار راست رقم 88 عبدالرحمن نوزیموف، در کنار چپ رقم 6 بازی میکند دوید اتسام، در مرکز رقم 13 نوزیم بابوجانوف. مؤلف اولین گلی دسته ریگارتا داز در موسم امساله محض همین بازیگر محسوب می شود. و در این میان در خط حمله هستند در مرکز رقم 99 ابوم نگولو، در کنار با کمک میکنند در حمله رقم 7 این عزیزبек ایتوف و رقم 11 باشد فریدون دولتوف. سرمربی دسته علیشیر توختایف می باشد. هیئت دسته حاصلات باشد چنین است دوستان عزیز. در دروازه رقم 88 الکسی ماتروسوف است. در خط دفاع در کنار راست بازی میکند اینجا رقم 24 اکوای بورتی، در کنار چپ باشد رقم 45 اسومان قاسم، در مرکز رقم 3 ژان ندگاتن با همراهی رقم 6 جولیوس کواسیانانی. در خط نیم محافظه باشد در کنار راست رقم 4 هنرنمایی میکند رودولف پاتریک، در کنار چپ 11 شاهرخ سنگوف، در مرکز رقم 8 فریدون شریپوف با همراهی رقم 77 شهرت المرادوف. در حمله باشد رقم 7 بازی میکند اینجا شرفجان صالحوف و رقم 10 باشد جوزف اکومادی است. سرمربی دسته شمس‌الدین قاسموف است. باید اکنون به گروه داوران نظر می‌افکنیم دوستان عزیز. داور اساسی بازی امروز عبدالله دولتوف است، ناحیه شهری نو است، در کنار با کمک میکنند غیرت روزیبویف و خالمراد عبدالسلاموف، اینها نیز از شهری نو هستند. داوری احتیاطی قربان مراد شریپوف از شهر حصار است. در حجره ور باشد زوال خوجا نظرова، خسروی صدیقزاد و ناتالیا صدنیکова هستند، هر سه از دوشنبه. ناظر داوران رستم عبداللهیف، کمیسر بازی فریدون صالحوف و شورای شما باشد من فریدون سفرزاده هستم. و اکنون این گلی که بود باز هم داوران تفتیش کرده استران دوستان عزیز و این گل رو میبینیم که عزیزبek ایتوف به ثمر رسانیده بوده است.
و با این ترتیب قرار نهایی داور چی است دوستان عزیز؟ گل به حساب گرفته می شود. گل به حساب گرفته می شود. حالتی نوبازی نیست و ریگارتاداس در حساب پیش می براید و ما شاهد زودترین گل در موسم امساله چمپیونات کشور می گردیم که مؤلف آن عزیز بک ایتوف می شود. تصور کنید در ثانیه 35 بازی او توپ را به دروازه دسته حاصلات زد. گلی زده عزیز بک ایتوف به قید گرفته می شود. این اولین گلی خانگی برای دسته ریگارتاداس در موسم امساله به حساب گرفته می شود. و به همین ترتیب بازی ادامه می‌یابد. حاصلات بسیار هم بازی رو بعد آغاز می‌کند. تصور کنید که اونها الکی در دقیقه یکم توپ را از داخل دروازه بیرون کردند. باز هم تلاش از جانب بازیگران دسته ریگارتاداس بسیار هم اکنون با روحیه تصور نشونده دسته ریگارتاداس در خانه بازی رو مقابل حاصلات آغاز کرده است. یعنی که فشار خیلی هم زیاد است. بازیگران دسته روحیه بسیار هم بلند دارند و می‌بینیم که چگونه هجوم‌ها رو راه‌اندازی کرده استند. تلاش نباتی از جانب بازیگران دسته حاصلات. تلاش نباتی از جانب بازیگران دسته حاصلات. اکنون این حالت باز هم داور قراری خود را میبرد. فهمانیده است از بازیگران هر دو دسته و بیاد ما با بازی هر دو دسته متوجه میشیم که در سه دور گذشته چی نتیجه رو به قید گرفته بودند. ببینید دوستان عزیز دسته ریگارتاداس رو نخست با بازیش متوجه میشیم که ماس اونو با دسته روشن در موسم امساله با 35مین چمپیونات فوتبال کشور حسنی آغاز بخشیده بودند. حالا امکانیت پیدا میشد برای سرخپوشا. فایده بیرون کنی نیست و به این ترتیب توپ در اختیار بازیگران دسته حاصلات میشود. ریگارتاداس با دسته روشن در اولین بازی نتیجه مساوی بدون گل رو به قید گرفت. حالا فرصت پیدا میشد برای بازیگران دسته حاصلات اما اونها موفق نشدند. در این میان دسته حاصلات باشد با حساب 3-0 کلوب مرکزی ورزش ارتش رو شکست داده بود. امکانیت دیگر بار پیدا می شود برای متالورچیان شهری ترسونزاده. عزیز بک ایتوف این نبرد موفق نمی شود و توپ درست رسیده نتوانست و ژان گاتن اینجا این حالت رو برطرف می کند. در دور دوم باشد دوستان عزیز دسته حاصلات با روشن بازی بدون گل 0-0 رو به قید گرفت. در این میان ریگارتاداس باشد از استقلال با حساب 1-0 شکست خورد. در دور سوم حاصلات دسته دبیوتانت موسم امساله فوتبال کشور سردار را با حساب 3-2 ناکام کرد. در این میان ریگارتاداس باشد با حساب 1-0 با یگانه گل نازیم باباجانوف توانست که دسته پرواز را شکست بدهد و اولین غلبه را در موسم امساله به قید بگیرد. و حالا باشد اکنون در دور چهارم این دو باشگاه با یکدیگر روبرو شده استند. در دور چهارم یک بازی برگزار شد دیروز که دسته کلوب مرکزی ورزش ارتش کامبک کرده بر بخشی ظفر یافت با حساب 2-1 و می‌بینیم که در دو بازی اخیر بخشی در لحظه اخیر شکست می‌خورد. گرچه که موسم گذشته بخشی در لحظه اخیر رقیبان خود را ناکام کرد اما این موسم می‌بینیم که کار آنها برعکس پیش رفته است و در لحظه اخیر ناکام گردیده استند.
و همچنین باز یک قطار بازی دیگر در دوره چهارم ما شما را حالا انتظار هستند. سردار خوجان، روشن اسخط، رگارتا داسوسیلو، دیست روشن بخش و استقلال و پرواز. ما می‌بینیم که رگارتا از اولین بازی خود را در خانه حالا برگزار کرده است. در این میان باز روشن اولین بازی خود را در خانه برگزار میکند و اینجا می‌بینیم که واقعا هم در حالت نوبازی قرار نداشته است عزیز بکایتوف و این را ما از سیستم نوی که در لیگ فوتبال کشور در ور جاری شد می‌بینیم که آنجا برای شما باز هم دقیق تر نشان می‌دهد که آنجا حالت نوبازی واقعا بود یا نبود. یادآور میشم که روز 3 اپریل لیگ فوتبال تاجیکستان سیستم ور و تکنولوژی خط آفساید ویرتوالی را خریداری نمود و از همون روز این جانب الکای می‌بینیم که در همین دور اکنون این در دور گذشته و در همین دور از این تکنولوژی نوین کار برده ایستادند با هدف اساسی این اقدام نیز بلند برداشتن صفت داوری و تامین حدی اکثر شفافیت در قبول قرارهای داوران به حساب می‌رود. و یادآور میشم که این تجهیزات از شرکت چینی ریجورتچ که صاحب سرتیفیکات فدراسیون بین المللی فوتبال میباشد دسترس گردیده است و همزمان سیستم خط آفساید ویرتوالی نیز وارد کرده شد که با بهتر شدن دقیق بررسی حالت‌های بحث برانگیز مساعدت میکند. و الکی گفتیم که این تکنولوژی در بازی دور سوم لیگ اولی تاجیکستان مورد استفاده قرار داده شدند و اکنون من بعد در بازی چمپیونات تاجیکستان دو سیستم موبیلی ور استفاده کرده می شوند که این باز هم با رشد فوتبال کشور و با شفافیت بازیگران می تواند که سهم بارز گذارد. بازیگران دسته اوسیلات کوشش کرده استند که اکنون بیشتر توپ را در اختیار خود نگاه دارند. از اوتو به بازی در آورده می شود از جانب شاروخ سامگوف. اگر امروز مؤلف زودترین گل عزیزبک ایتوف شده باشد پس الکی ما در دور سوم گلی رو هم دیدیم که از همه دیرتر زده شد. گل غلبه آور بود که اون را فردوس چخالوف به دروازه بخش زد و اون در دقیقه 100 دیدار به قید گرفته شد که حالا یکی از دیرترین گل ها در موسم امسال به حساب می‌رود که البته در لحظه آخر به ثمر رسانیده شد و این گل غلبه آور نیز بود. مؤلف اولین گل در موسم امسال چمپیونات فوتبال کشور باشد سایت اوسیلات بود شرفجان سالیف که از پنالتی در بازی مقابل کلبی مرکزی بارچی ارتش به زدن گل دست یافته بود. یک امکانیت خوبی دیگر از بین می‌رود برای بازیگران دسته رگارتا دست. و پیش از گل عزیزبک ایتوف دوستان عزیز زودترین گل
ба номи бозигари дигари дастаи шаҳри Турсунзода, дастаи Сардор сабт шудааст. маҳз дар бозӣ бо ҳосилот Норбоев дар дақиқаи сеюм муаллифи гол шуда буд аз сайти дастаи Сардор. ва дар ҳамон бозӣ ҳосилот камбек карда бо ҳисоби 3-2 ба пирӯзӣ расида буд. ва имрӯз низ дар бозӣ бо Регард Даллас голи зудголро аз дарвоза берун мекунад ҳосилот ва мебинем ки акнун дар идома онҳо босам камбек карда метавонанд ё на. талошаи навбатӣ аз ҷониби бозигарони дастаи ҳосилот пас дода мешавад. тӯбрабоӣ аз ҷониби бозигарони дастаи Регард Даллас. ва инҷо довар акнун корти зардро аз ҷайби худ берун мекунад ва ба сармураббии дастаи ҳосилот ба Шамсиддин Қосимов нишон медиҳад. Шамсиддин Қосимов низ инҷо ба дохили майдон ворид шуд ки ин амалиё низ метавонад бозам қарори доварро тағйир бидиҳад. ва ба чӣ хотир инҷо Шамсиддин Қосимов чунин асабӣ шуду корти зардро ҳам гирифт? мухлисони дастаи Регард Даллас тими худро дастгирӣ карда исторанд, гарчанде ки пурра нишастгоҳи варзишгоҳ бо мухлисон имрӯз пур нашудааст, аммо ҳастанд он мухлисоне ки имрӯз то ба охир дастаи худро дастгирӣ кунанд ва онҳо миқдори муайяни нишастгоҳҳои варзишгоҳро пур карданд. талошаи навбатӣ аз ҷониби бозигарони дастаи шаҳри Турсунзода. бисёрам бозигузори хуб фурсат ҳаст ва инҷо дарвозабонро мегузарад. зарбату ба паҳлӯи дарвоза расид. чӣ фурсате буд дӯстони азиз барои Давид Атсам. на инҷо барои ҳамлагари ин даста Абомо Нголо маҳз Давид Атсам чунин фурсатро фароҳам овард. Алексей Матросов яке аз дарвозабонҳои бо таҷриба акнун ин мавсим дар дарвозаи тими ҳосилот аст ва ин дарвозабон фикр мекунам ки барои мухлисони футболи тоҷик ошно аст, чунки қаблан ӯ дар чемпионати кишвар ҳунарномӣ кард. имконияти дигар бора пайдо мешавад барои бозигарони дастаи Регард Даллас ва чӣ гуна аз ин имконият гол зада намешавад. Фаридун Давлатов чӣ гуна аз ин фурсати голзанӣ истифода бурда натавонист. нахуст ёдовар мешавам ки дӯстони азиз Алексей Матросов нахуст соли 2018 ба чемпионати кишвари мо омада буд. ба сафи Хуҷанд ҳамроҳ шуда буд ки он замон 26 сол дошт. дарвозабони эстони Табор аст. ва пеш аз гузариш ба Хуҷанд ӯ
соли 2018 таҷрибабозӣ дар дастаҳои Левадия, Нарватранс ва Локомотив Эстонияро дошт. баъдан боз соли 2021 дигар бора ба Хуҷанд баргашт Матросов. ва ҳатто соли 2021 беҳтарин дарвозабон дар Лига Олӣ низ эътироф шуда буд Алексей Матросов. ва акнун ин мавсим мебинем ки Матросов ба сафи ҳосилот ҳамроҳ шуд. талошаи навбатӣ боз ҳам аз ҷониби бозигарони дастаи Регартад аст. бисёрам фаъол бозӣ карда истоданд. ҳосилот аллакай мебинем ки 20 дақиқа паси сар шуд, аммо то ҳанӯз онҳо на зарбаи рост ҷониби дарвозаи Регартад доранд ва янагон ҳамлае ки хавфнок бошад. зарбаи кунҷӣ ба фоидаи дастаи Регартад аст. аз канори рости майдон зарбаи кунҷиро иҷро мекунад Фаридун Давлатов. аввалин зарбаи кунҷӣ дуюмин зарбаи кунҷӣ дар бозии имрӯзам ҳаст. дӯстони азиз, чанд лаҳза пеш аввалин зарбаи кунҷӣ аз канори чап ба бозӣ дароварда шуд. ҳамон фурсате ки Фаридун Давлатов онро истифода бурда натавонист ва баъдан зарбаи кунҷӣ кор карда буданд металлурчиёни шаҳри Турсунзода. Жан Гатенда пасиё ба Анани буд. бо пасиё кӯтоҳ талош карда истоданд бозигарони дастаи ҳосилот акнун ба ҳамла гузаранд. сурам хуб, талошаи навбатӣ аз ҷониби бозигарони дастаи ҳосилот инҷо бенатиҷа буд. توپ در اختیار بازیگران دسته رگارتاد است. سرام خوب هجومی دست راندازی کرده میشد. نازیم باباجانوف پاسی به کنار چپ. تلاش نباتی از جانب بازیگران دسته رگارتاد است. باباجانوف پرتابیو فرصت است برای اجرایش ضربه. کجا است ضربه؟ و اکنون اینجا ضربه اجرا کرده شد از جانب فریدون دولت. اما توپ به همدسته خودی او رسیده سمتش رو تغییر داد. الکی ببینید چگونه این فرصت را استفاده برده نتوانسته است بازیگران دسته رگارتاد است و خودی علیشیر توختاف اگر عصبانی نشود پس کی عصبانی می شود؟ لکه همه این فرصتایی که بود با گل انجام یافت و از پنت گل حساب نه یک بر صفر شد 4 بر صفر با فایده رگارتاد است میشد. مخصوصا خود فریدون دولتوف 2 گل به ثمر میرسانید.
از اوتو به بازی در آورده می شود از جانب بختیار قلندرов. دیگر برو اکنون کوشش رو از جانب بازیگران دسته اوسیلوت. ببینیم که نبات چی هجوم رو راه اندازی میکنن شاگردان شمس‌الدین قاسموف، چون که تو همین لحظه یگان فرصتی خوب برای آنها به میان آمده است. در خط دفاع بسیار هم خوب بازی دارن صاحبان میدان. جولیوس پس به خفا دست کنار چپ تلاش از جانب بازیگران دسته اوسیلوت. قاعده بازی اینجا ویران هم کرده شد. ضربه جریمه به فایده دسته اوسیلوت. باید متوجه میشم که با چی نتیجه انجام میاد دوباره اجازه میدهد. پرتاب به داخل جریمه‌گاه، نه اینجا پرتاب مستقیم بود و توپ را داشته گرفت شهاب‌الدین محمودزاده. پیش از ریگارتادا از این دروازه‌بان جوان در حیاط دسته بخشی هنرنمایی میکرد و حالا 2 سال میشود که شرفی دسته ریگارتادا از را حمایت کرده است. و میبینیم که آهسته آهسته او و دروازه‌بان اساسی دسته شهری ترسونزاده نیست امروز تبدیل یافته است. با پاس کوتاه تلاش کرده استان بازیگران اوسیلوت اکنون از فشار رقیب رها یابند و به نیمه میدان آنها به هجوم گذارند. سرم خوب از بکایتوف پسی او به سمت نگولو بود اما نگولو به توپ رسیده نتوانست. فشاروری و توپ رسانی میشوند بازیگران ریگارتادا از بختیار. پس میدهد به کناری راستی میدان امکانیت پیدا میشود. ضربه نیست است و باز هم موفق نمیشود فریدون دولتوف. و میبینیم که علاقه اینجا عوض شوی بازیگران در حیاط دسته ریگارتادا است. از میدان میگیرد سرمربی
نگولو ابومورو با جای او آزادبک پنجیف به میدان میآید. فکر میکنم به آن خاطر مربی این حمله‌گر را از میدان گرفت که در یک فرصت او باعث شد که ضربه فریدون دولتوف را برگرداند که توپ به سمت دروازه رفته ایستاده بود و با قول اگر او ضربه را نمیگردانید توپ به دروازه میرفت. در این میان باز یک چند فرصت‌هایی بود که او خود را فاول نشان نداد و به همین ترتیب او را از میدان گرفت علیشیر توختایف. پرتاب به کنار چپ میدان به نتیجه است. پرتابی در دقیق نبود. نیم ساعتی بازی هم پسی سر شد. حساب 1-0 به فایده رکعت است و از حساب اموری نیست برتری به جانب بازیگران دسته شهری ترسونزاده است. تلاش نباتی باز هم از جانب بازیگران دسته رگرتاده است و باز هم اینجا برطرف کرده می شود از جانب دفاعگران اوسیلوت. زود از اوت به بازی درآورده شد. و اکنون اینجا از پای می افتانند ژان گاتندر را بازیگران دسته رگرتاده است. ببینید که چگونه میخواست آزادانه از بازیگران دسته رگرتاده است گذارد اما با قاعده ویرانکنی او را باز داشتند. هیچ آگاهی هم اینجا نیست از جانب داور عبدالله دولتوف. فشار آورده سرند بازیگران دسته رگرتاده است. به قفا پس میدهد شاروخ سنگوف. از پای افتید بازیگر دسته اوسیلوت و دوستان عزیز داور اینجا با نقطه ضربه پنالتی اشاره میکند یا که حالت نوبازی بود. بر صورت لحظه تکرار را اینجا تماشا میکنیم که چی حالت اینجا با قید گرفته شد. اسیلبک تیمیروف اینجا با بازیگری دسته اوسیلوت مبارزه برد در این برخورده که بود و محسو پایده بازی را ویران کرد. بر صورت باز داور یک مرتبه دیگر این حالت را از آن داورانی که در حجره ور هستند با آنها این حالت را یک جویه تفتیش کرده میبرایند و میبینیم که قرار نهایی چی خواهد بود. مخلصان اوسیلوت طلب پنالتی را دارند. ما باشیم اینجا اکنون قرار نهایی را از جانب عبدالله دولتوف انتظار میشیم که واقعا هم پنالتی است یا نه.
و می‌بینیم که دوستان از اینجا هیچ پنالتی نیست بلکه حالت نوبازی به خیر گرفته شده است. شاهبدین توپ رو به بازی می‌دارد. امام نظرов سرم خوب اینجا توپ رو سوی میشود بازیگری دسته اوسیلوت. آنانی جولیوس کواسی بعدا می‌بینیم که مقابل نازیم باباجانов خواهده بازی رو ویران کرد و به این ترتیب در مرکز میدان از ضربه جریمه‌ای توپ رو به بازی می‌دارند بازیگران دسته اوسیلوت. شاهرخ گفت پرتابی و بعد داخل جریمه‌گاه برطرف می‌کنند دفاعگران رگرتاداس. نازیم باباجانov یکی از بازیگران با تجربه در دسته رگرتاداس است و اینجا توپ رو از او می‌گیرند. و اکنون توپ رو زده در داخل جریمه‌گاه بیرون می‌کند بختیار قلندرов. هجومی دسته رگرتاداس توسط کنار راستی میدان پاس به قفا. کمتر از 10 دقیقه دیگر تا انجام قسم اولی بازی باقی مانده است. حساب 1-0 به فایده رگرتاداس است. عبدالرحمن نازیمی فندک خود را بد احساس میکند اما خوب است بازی را ادامه داده میتواند. فشار میرند بازیگران دسته رگرتاداس و میبینیم که از این فشار بسیار هم خوب خود را رها میکنند بازیگران اوسیلوت. در روزبان مخصوصا بسیار هم خوب بازی کرد الکسی ماتروسوف. دیگر بار توپ در اختیار بازیگران دسته رگرتاداس است. هجوم راه اندازی کرده میشود. پنجیف قلندرов در حمله است. امکانیت پیدا میشود. اتسام جاکتون پس داده نمیتواند به سمت دولتوف و توپ را داشته میگیرد الکسی ماتروسوف. با توپ بازیگران اوسیلوت کوشش کرده هستند که جلوی بازی رو به دست بگیرند.
اما امروز ما تماشاگران عزیز واقعا هم باید اقرار شویم که اون بازی که اوسیلوت در سه دور گذشته نشان میداد چنین بازی را مقابل ریگارتاداس نشان نداده است. شاید در نیمه دوم آنها فاول شوند، اما در نیمه اول نچندان فاولی بازیگران اوسیلوت را دیده ایستادیم. 5 دقیقه دیگر تا انجام قسم اولی بازی باقی مانده است. ضربه جریمه به فایده دسته اوسیلوت مسافت نزدیک هم هست و میبینیم که چگونه از این وضعیت استانداردی استفاده میکنند بازیگران دسته نوعی فرخور. کاپیتان دسته در نزدیک توپ است دوستان عزیز، فریدون شریپوف. شهاب‌الدین محمودزاده نیز در دروازه خود موقعش را استوار کرده است. در نزد توپ شرفجان سولیف و فریدون شریف. می‌بینیم که چگونه از این امکانات خوب استفاده می‌کنند بازیگران دسته اوسیلوت. شرفجان نیز اینجا اکنون به داخل جریمه‌گاه می‌رود، تنها در نزد توپ باقی می‌ماند. کاپیتان دسته فریدون شریفوف داور اجازه می‌دهد. ضربه فریدون و اکنون اینجا توپ به بازیگران دسته ریگارتاداس برخورد و دیوار دفاعی. وضعیت دیگر برای پیدا میشد برای بازیگران دسته اوسیلوت. ضربه از همین مسافه اجرا کرده شد. اکنون اینجا باید به سمت دروازه ضربه میزد. بورتای هم خواست که پس بدهد. سرم یک فکر خوب کرد در همین فرصت بورتای دوستان عزیز و خواست که همگان انتظار داشتند که به سمت دروازه ضربه میزند، اما خواست که در این موقعیت که توجه همه به دروازه است یکی از همدستگانش رو پیدا کند، اما کسی توپ را قبول کرده نتوانست. ضربه کنجی بازیگران دسته اوسیلوت به نتیجه بود. دیگر بار اکنون از ضربه کنجی توپ را به بازی می‌دارند. از حساب ضربه کنجی برابری نیز اکنون اینجا به قید گرفته می شود. توسط کنار راست تلاش نوبتی از جانب بازیگران دسته اوسیلوت. به نتیجه توپ در اختیار بازیگران دسته ریگارتاداس است. توسط کنار چپ هجوم نوبتی از جانب بازیگران دسته اوسیلوت. پس به قفا فشار میارن اکنون در دقیقه آخر قسم اول بازیگران دسته اوسیلوت و جد و تلاش خود را بهره برابر کردن حساب انجام داده استند. پرتاب اجرا کرده شد بعد داخل جریمه‌گاه و اینجا به تو میرسد اینجا عزیز بیکایتوف. شریفوف فشار خیلی هم زیاد می شود از جانب بازیگران دسته اوسیلوت. پورا در خط دفاع صاحبان میدان. جوزف اکوماد یکی از بازیگران فاول در دسته اوسیلوت است. موسم گذشته نیز او یک بازیگر سر محصول در دسته اوسیلوت بود.
Шарафҷон Солеев ва акнун инҷо Нофаҳмӣ бо бозигари дастаи Регартадаст сар мезанад. Бо Давид Атсам. Шаҳобиддин тӯбро ба бозӣ медарорад. Аитов талоши навбатӣ аз ҷониби бозигарони дастаи Регартадаст. Панҷиф акнун инҷо ин пасро қабул карда натавонист. чанд дақиқа ба қисми аввал зам шудааст дӯстони азиз, то ҳанӯз мутаваҷҷеҳ нашудем. شش دقیقه با قسم اولی بازی ایلاوه کرده شد. матросов зарбаи то ба маркази майдон меояд. қаландаров аввалин шуда боз ба то мерасад. ҳуҷуми дастаи Регартадаст Бахтиёр Қаландаров дурусттар тӯбро ба ҳамдастҳо пас дода натавонист. зуд ба ҳамла мегузаранд бозигарони дастаи Осилот. тавсси канори чап кӯшишҳои шогирдони Шамсиддин Қосимовро мебинем. хуб бозӣ мекунад Солеев. Басиё ба сан гуфт буд. Жан Гатен ба канори чап мегузаранд бозигарони дастаи Осилот. талоши навбатӣ аз ҷониби бозигарони дастаи Осилот бенатиҷа буд. фаъол мешаванд бозигарони Осилот дар поёни қисми аввал ва бо эҳтимоли зиёд нимаи дуюмро низ онҳо чунин фаъол оғоз мекунанд ва баҳри ба даст овардани натиҷа кӯшиши худро хоҳанд кард.
تلاش نوبتی از جانب بازیگران دسته اوسیلوت بسیار هم خوب. قلندرов اینجا این حالت رو برطرف میکند. شاروخ سنگوف اینجا با عبدالله دولت فکنون کدام حالتی رو میفهماند. ضربه کنجی با فایده دسته ریگاتاد از دوستان عزیز از کنار چپ نازیم باباجانوف آن را اجرا میکند. با بازیگذاری توپ را با بازی در آوردند و با این ترتیب عبدالله دولتوف دوستان عزیز صداشتک خود را از انجام قسم اولی بازی ملی دسته ریگارتاداز و اوسیلوت بلند میکند. ریگارتاداز با برتری یک گل به تنفس می رود با یگانه گلی که عزیزبک ایتوف در دقیقه یکم بازی به ثمر رسانید. تنفس میکنیم و پس از چند لحظه باز به تلک آرینا برمیگردیم و ما رو در قسم دومی بازی نیز انتظار باشید. بازی باز هم جالبتر خواهد بود.
тамошобинон азиз бармегардем ба варзишгоҳи Талко Арена ба қисми дуюми бозии мини дастаи Регартадас ва ҳосилот. ёдор мешавем ки қисми аввали бозӣ бо ҳисоби 1-0 ба фоидаи дастаи Регартадас хотима ёфта буд ва он ҷо ягона голро дар дақиқаи якуми бозӣ Азизбек Ҳайтов марбути номи худ намуда буд. ҳамакнун мебинем ки дар нимаи дуюм чӣ натиҷа ба қайд гирифта мешавад ва дастаҳо чӣ бозиеро барои мо шумо пешкаш мекунанд. умуман агар мо ба қисми аввали бозӣ назар афканем, дастаи мизбон Регартадас бисёрам хуб бозиро оғоз кард. онҳо тавонистанд ки аллакай дар дақиқаи аввали бозӣ дарвозаи дастаи рақибро рах накунанд, гол зананд ва баъдан боз ҳам имкониятҳои дигарбора буд барои бозигарони дастаи Регартадас то тавонанд ки ҳисобро боз ҳам тағйир бидиҳанд, аммо муваффақ нашуданд. махсусан дар ҳамин гуна фурсатҳо мо дидем ки чӣ гуна Фаридун Давлатов, Аббол Монуголо натавонистанд ки аз имкониятҳои ба миён омада истифода буранд. ва дар ин миён ҳамчунин дӯстони азиз дар поёни қисми аввали бозӣ дастаи ҳосилот низ фаъол гардид. онҳо низ якчанд фурсатҳои хуби голзаниро дар назди дарвозаи рақиб созмон доданд ва онҳо низ муваффақ нагардиданд. акнун мебинем ки дар нимаи дуюм боз ҳам чӣ натиҷаро ҳарду даста ба қайд мегиранд. оё Регартадас дар аввалин бозии хонаи худ метавонад ки пирӯзиро нигоҳ дорад ва оё ҳосилоте ки ҳоло шикастнопазир аст дар садри ҷадвали мусобиқа аст метавонад ки натиҷаро тағйир дора боз ҳам садрнишин боқӣ монад. ҳамаинро акнун мо дар 45 дақиқаи боқӣ монда дар қисми дуюми бозӣ хоҳем дид. биёед дӯстони азиз ҳайати дастаро барои шумо ошно кунам. оғоз мекунем аз ҳайати дастаи Регартадас ки як тағйирот дар ҳайати ин даста буд ва ба ҷои ҳамлагар Аббол Монуголо вориди майдон шуда буд Озодбек Панҷиев дар қисми аввали бозӣ. ва он ҷо ҳам пас аз оне ки Аббол Монуголо начандон дар хати ҳамла имкониятҳоро дуруст истифода бурда натавонист, яъне ки фурсатҳои голзанӣ барои ҳамдастҳояш фароҳам оварданду начандон фаъол буд. ба ҳамин хотир ӯро аллакай дар дақиқаҳои аввали бозӣ иваз мекунад сармураббӣ Алишер Тухтаев. ҳайати Регартадас чунин аст: дар дарвоза Шаҳобиддин Маҳмудзода рақами 1, дигар бозигарон 4 Бахтиёр Қаландаров капитани даста, 6 Давид Атсам, 7 Азизбек Ҳайтов, 20 Озодбек Панҷиев, 11 Фаридун Давлатов, 13 Нозим Бобоҷонов, 27 Алиер Момназаров, 44 Жозеф Эомба, 66 Асилбек Темиров, 88 Абдураҳмон Нозимов. сармураббии даста бошад Алишер Тухтаев аст. имконият пайдо мешавад барои бозигарони дастаи ҳосилот. бояд ба ҳамин ҳуҷуми онҳо мутаваҷҷеҳ мешавем. баъдан ҳайати дастаи ҳосилотро низ дар нимаи дуюм ба шумо хоҳем гуфт. зарба аз ҳамин масофа иҷро карда мешавад. чӣ зарбае буд! ай-яй-я! бисёрам як зарбаи хубро мебинем дар иҷроиши Ҷулиус Кваси Анани. бисёрам як зарбаи хавфнок буд аз ҷониби ним муҳофизатгари дастаи ҳосилот. бори дигар ҳоло ки коргардон ба мову шумо лаҳзаи такрори ин ҳолатро намоиш медиҳанд, мутаваҷҷеҳ мешавем ки чӣ гуна зарба то кадом андоза барои Шаҳобиддин Маҳмудзода хатарнок буд. ҳайати дастаи ҳосилот чунин аст: дар дарвоза 88 Алексей Матросов, дигар бозигарон 3 Жан Гатеннды, 4 Рудольф Патрик, 6 Анани Ҷулиус Кваси, 7 Шарафҷон Солеев, 8 Фаридун Шарипов, 10 Жозеф Акомади, 11 Шорух Сангов, 45 Осуман Касим, 24 Бортей Акваи Нигяши, 77 Шӯҳрат Элмуродов. сармураббии даста бошад Шамсиддин Қосимов аст.
تغییرات در ردی دسته اوسیلوت تا هنوز صورت نگرفته است. فیومبا از اوتو برو بازی می درآورد. فشار میارند بازیگران دسته اوسیلوت. حدسا موفق نشد و در دروازه اکنون الکسی ماتروسوف توپ را به بازی می درآورد. مخلصان دسته اوسیلوت تیم خود را دستگیری کرده استند. آنها امروز هستند در ورزشگاه تالکو آرینا. سرام خوب تلاش نوبتی از جانب بازیگران دسته ریگارتاد است. با پاس‌های کوتاه با پیش میرند. توپ در میدان نگاه داشته می شود. فرید دولت توپ سرام خوب بازی کرد. پس به خط حمله امکان نیست پیدا می شود و الکسی ماتروسوف از موقع خود بیرون می شود و نمیگذارد که اولین شده به توپ اینجا عزیزبک هیتوف برسد. هیتوف اندک خود را بعد احساس میکند. حالا
довар عبدالله دولتوف در اینجا قرار دارد و می‌بینیم که او کارت زرد به عبدالرحمن نظیموف نشان داده است و بازیگری دسته ریگارتادا است. به این قاعده بیرون کنی و این مخلصان دسته اوسیلوت امروز در تالکوارین هستند. گرچه که شماره آنها کم است اما چنانه که گفتن دوستان مردی جنگی به از 100,000 آنها در هر یک بازی دسته اوسیلوت نوبسته از کدام ورزشگاهی که است دسته خود را دستگیری میکنند. اوسیلوت نیز از زمره دسته در کشور محسوب می شود که مخلصانی زیاد دارد. فریدون شریفوف توپ را به بازی می‌دارد. فرصت پیدا می‌شود برای بازیگران دسته اوسیلوت و در این میان ببینید که چگونه خوب بازی می‌کند عبدالرحمن نظیموف. ضربه کنجی به فایده اوسیلوت است. پرتاب اجرا کرده شد. این نوبت فاول است. شهاب‌الدین محمودزاده اولین شده به تو میرسد. هجوم دسته اوسیلوت ادامه دارد. تلاش نوبتی سولف موفق نمیشد. توپ را از جانب بازیگران دسته ریگارتادا زود بکس حمله میگذارند بازیگران صاحبانی میدان. پنجیف توزیع کنار چپ هجوم دسته را اندازی کرده میشد. پر مواقع خود برگشته سرند بازیگران دسته اوسیلوت. امکانیت پیدا میشود برای بازیگران دسته ریگارتادا. بیاد متوجه میشویم و اکنون اینجا عبدالرحمن نظیموف سر و سیموار خواست که توپ را به هم دست و پس بدهد و موفق هم نگردید. الکسی ماتروسوف زود توپ را به بازی می‌درآورد. پسی او به سمت شهرت المرادوف بود. پنجیف تلاش نوبتی از جانب بازیگران دسته ریگارتادا از به نتیجه است. پاس به قفا فشار میرند بازیگران دسته ریگارتادا است. پس کنار چپ تلاش نوبتی از جانب متالورچیان. ایتوف صداشته که دوبار عبدالله دولتوف بالا می شود. بسیار خوب هجوم نوبتی از جانب دسته اوسیلوت. توسط کنار چپ شرفجان سولف اینجا موفق نمی شود.
талоши навбатӣ аз ҷониби бозигарони дастаи Регартада аст. Абдурахмон Нозимов инҷо муваффақ намешавад. Бар сурат аут ба фоидаи дастаи Шаҳри Турсунзода ҳам ҳаст. бартарав мекунанд дифоъгарони дастаи Регартада аз ин ҳолате ки барои бозигарони Осилот буд, аммо ҳуҷуми дастаи Осилот идома мекунад. мавҷи дигари ҳуҷуми онҳо тавсия канори ростбоз ҳам роҳандозӣ карда мешавад ва ин навбат мебинем ки муваффақ нашуданд. шоҳобиддин аз дарвоза тӯбро ба бозӣ даровард. талоши навбатӣ аз ҷониби бозигарони дастаи Регартада аст. ва мебинем ки инҷо Нозимов Боҷонов муваффақ нашуд. моддаги дида истуранд бозигарони захирави дастаи Регартада аз баҳрӣ ба майдон омаданд. далери Мумназаров дар назди тӯб аст. довар иҷоза медиҳад. зарба мустақим иҷро карда шуд ва сейфи олӣ аз ҷониби Алексей Матросов. Асилбек Темиров пасти ба қафо ба Шоҳобиддин. зарбаи Шоҳобиддин то ба маркази майдон меояд. аут ба фоидаи Регартада аст.
تغییرات در حتی دسته اوسیلوت. بازیگر تحت رقم 21 به میدان میآید. فرخان رحیمزاده دفاعگر. با او در میدان شرفجان سولف بهترین 16 در موسم امساله چمپیونات کشور را عوض میکند. شابیدین از دروازه توپ را به بازی می‌دارد. با هجوم گذاشتنیان بازیگران دسته اوسیلوت با پاس کوتاه با پیش حرکت میکنند. ژان گاتن سورام خوب فریدون پاسیو با سمت قاسم عثمان تلاش نباتی از جانب بازیگران دسته اوسیلوت با توپ است اینجا ژان گاتن ده از بیکای توپ را برای گرتد از بر میگرداند و اکنون اینجا توپ را باز همسایه میشوند بازیگران دسته اوسیلوت. یک فرصت خوب گلزنی با هم دوستان عزیز برای بازیگران دسته ریگرتد از به نتیجه انجام می‌یابد. شش بر 3 از شماره ضربه کنجی برتری به فایده دسته ریگرتد است. پس داده میشد فرصت هست از بکای توپ و از این امکانیت چگونه استفاده برده نمیتواند. یک فرصت خوبی گلزنی بازم برای دسته ریگرتد از بین می رود و موفق نمی شود عزیز بک هایتوف بازیگری که
از равшани Шарикуллоб дар оғози мавсими нав ба сафи Регартадас пайваст. талошаи навбатӣ аз ҷониби бозигарони дастаи ҳосилот бенатиҷа буд. 20 дақиқаи дигар то анҷоми вақти асосии бозии дастаҳои Регартадас ва ҳосилот боқӣ монда. Дӯстони азиз, Фурхон Раимзода ҳуҷуми дастаи ҳосилотро инҷо оғоз мекунад, аммо дар зудтарин фурсат инро бартараф мекунанд соҳибони майдон. Нозим Бобоҷонов тӯбро аз даст дод. сурам хуб, Осуман Қосим тӯбро дар назди пои ӯ гирифт. Жангатен партоби ӯ ба канори чап. Фурхон ҳоло бо тӯб аст, паси ӯ ба қафо. Шуҳрат Элмуродов партоби ӯ ба дохили ҷаримагоҳ ва Шаҳобиддин Маҳмудзода тӯбро дошта мегирад. омода аст баҳри ба майдон баромадан Амирҷон Сафаров аз ҳайати дастаи Регартадас. ин бозигар низ аз сафи равшан ба дастаи Регартадас ҳамроҳ шуда буд ин мавсим. ишор меоранд бозигарони ҳосилот, бояд мутаваҷҷа мешавем. тавзи канори рост ҳуҷуми дастаро андозӣ карда мешавад. Жангатен партоби ӯ ба дохили ҷаримагоҳ, бисёрам партоби хуб ва росту ба дасти Шаҳобиддин Маҳмудзода меояд. сайфиолӣ аз ҷониби Шаҳобиддин. Сафаров омода аст баҳри ба майдон баромадан. боз ҳам эътироз мекунад ба кори доварон Шамсиддин Қосимов. Асилбек Темиров аз ҳайати дасти Регартадас зандаки худро бад эҳсос мекунад. بازی دوام می‌یابد دوستان عزیز. الکسی ماتروسوف توپ رو به بازی می‌دارد. تلاش نوبتی از جانب بازیگران دسته حاصلات. پرتاب به داخل جریمه‌گاه. بختیار قلندرov اولین شده به توپ می‌رسد.
بسیار خوب. دیگر بار به هجوم میگذارند بازیگران رگارتا دست. توسط کنار چپ میدان امکانیت است برای بازیگران دسته شهر ترسونزاده. تلاش عزیز بکای توپ و اینجا اکنون توپ را از او میگیرد. تلاش نوبتی از جانب بازیگران دسته اوسیلوت به نتیجه. و اکنون اینجا میبینیم که هجوم دسته اوسیلوت با آخر ادامه نمییابد. پانزده دقیقه دیگر تا انجام بازی دسته‌های رگارتا دست و اوسیلوت باقی مانده است. دو بازیگر از سایت دسته رگارتا دست به میدان میآیند. نوزیم باباجانوف و فریدون دولتوف از میدان گرفته شدند. با جای آنها امیرجان سفروف و سوربون غیاسوف وارد میدان شدند. پرتاب به خط حمله. زودبک پنجیف تلاش‌های او بهری به دست آوردن توپ به نتیجه است. زود توپ را به بازی می‌درآورد اکنون در این میان الکسی ماتروسوف. هجوم دسته اوسیلوت. فرخان پاس میدهد برطرف میکنند دفاعگران دسته رگارتا دست. بازیگران دسته اوسیلوت تسلیم شدنی نیستند و آنها میخواهند که پیشرفتی را در جدول مسابقه ادامه بدهند و به همین خاطر دسته بهر کامبک در بازی امروزه همه جد و تلاش خود را خواهد کرد. اما به نظر میرسد که این کار آسان نخواهد بود، چون که رگارتا دست در اولین بازی موسم در خانه نمیخواهد که به مانند موسم گذشته که آنها نه چندان خوب بازی خانگی را آغاز کرده بودند، یک چند نتیجه های بی‌قرار بود. این موسم دسته چنین نتیجه ها را نمیخواهد. اندک اوسیب گرفته است بازیگری دسته اوسیلوت. کمک تیبی به آن رسانیده می شود. فرخان رحیم‌زاده بازیگری که از ذخیره به میدان آمده بود از سایت اوسیلوت کارت زرد میگیرد. فریدون شریفوف تلاش نوبتی از جانب بازیگران دسته اوسیلوت. دیروز در بازی هیئت جوانان هر دو تیم دوستان عزیز دسته جوانان رگارتا دست با حساب 6 بر 1 اوسیلوت را شکست داد. و اگر ما با آمار بازی بین خودی دسته رگارتا دست و اوسیلوت نظر افکنیم، در 14 بازی که بین این دو باشگاه بود 8 غلبه دسته رگارتا دست دارد، 3 غلبه اوسیلوت، 3 نتیجه مساوی است، 25 13 باشد تناسب توپ‌ها. امکانیت دیگر برای پیدا می شود برای بازیگران دسته شهری ترسونزاده. فرصت هست، ضربه نیز اجرا کرده شد و الکسی ماتروسوف توپ را داشته میگیرد.
در بازی بین خودی در امور نیز دوستان عزیز ریگارتاداس نسبت به اوسیلوت امور خوبتر و بهتر دارد. حالا دوستان عزیز اگر ما با موقع دستات در جدول مسابقه هم نظر افکنیم که اوسیلوت با 7 امتیاز در زینه اول است و ریگارتاداس با 4 امتیاز در زینه ششم. دستای جوانان این باشگاه باشد ریگارتاداس در زینه پنجم است با 4 امتیاز، اوسیلوت باشد با 5 امتیاز در زینه چهارم و گفتم که دیروز ریگارتاداس با حساب 6 بر 1 اوسیلوت رو شکست داد در بازی هیئت جوانان و مکنون حالا به زینه سوم میبرند جوانان دسته ریگارتاداس در مسابقه هیئت جوانان لیگ اولی. در آخری بازی شروع می شود دوستان عزیز، حساب 1-0 به فایده ریگارتاداس تا هنوز ادامه دارد، تا هنوز اوسیلوت نمیتواند که حساب را برابر کند. شاهاب‌الدین توپ را داشته گرفت. سرم خوب تلاش نباتی از جانب بازیگران دسته ریگارتاداس هجومی دسته را اندازی کرده میشد. باید متوجه میشن به همین هجومی دسته صاحبانی میدان که توسط کناری راست است و اکنون اینجا بسیار هم خوب بازی میکند. بارته و توپ را میگیرد از بازیگران دسته ریگارتاداس. پایده بازی ویران کرده شد. پایده بازی ویران کرده شد. فرصت پیدا میشد برای دسته اوسیلوت. مسافه نزدیک است. البته یک بار چنین حالت بود برای بازیگران دسته اوسیلوت که موفق نشدند و اکنون ببینیم که نوبت چگونه از این فرصت استفاده میکنند.
باید متوجه بشیم به همین وضعیت استانداردی که بازیگران دسته اوسیلوت در اختیار دارند. دوستان عزیز، دیوار دفاعی دسته ریگارتاداس خوب اومدگی میگیرن بازیگران دسته اوسیلوت. همچنین دفاعگران دسته ریگارتاداس نیست خوب اومده شده سران بهری برطرف کردن این حالت. دوباره اجازه میدهد ضربه از همین مسافه اجرا کرده شد. فریدون شریفوف از میدان گرفته شد. با جشن نظرف به میدان آمد. تغییر در دسته اوسیلوت و می‌بینیم که این فرصت رو درست استفاده برده نتوانستند بازیگران دسته اوسیلوت. ضربه اجرا کرده شد و تو باشد به دیوار دفاعی دسته ریگارتاداس برخورد. این هم کاپیتان دسته اوسیلوت است که اول از میدان گرفته شد. به طور اجباری البته او عوض کرده شد. فشار میورند بازیگران اوسیلوت. وقت کم مونده است. باید اونا بهر برابر کردن حساب همه کوشش تلاش خود را کنند و شرطی که خواهند در صدر جدول مسابقه باقی مانند. و اینجا اندکی خود را بعد احساس میکنه دوستان عزیز شهاب‌الدین محمودزاده در زبان دسته ریگارتاداس. باش را کشید و باید اکنون زود طبیبان نیز به او کمک رسانند. بازی ادامه می‌یابد. خوب است شهاب‌الدین بازی را ادامه داده میتواند. هجوم دسته اوسیلوت دوستان به نتیجه در بازی روشن و اسخط دوستان عزیز که اولاد در شهر کولوب جریان دارد. روشن با حساب 3 برای یک اسخط رو شکست داده است و این هم اولین غلبه دسته روشن در میدان خانگی به حساب می رود که آنها نیز بازی اولی خود را در خانه خود برگزار کرده استند. در این میان ریگارتاداس نزدیک است که در اولین بازی در خانه خود پیروزی را به قید بگیرد و این اولین غلبه دسته روشن نیز در موسم امسال اول به حساب می رود که اسخط را شکست داده است. تغییرات در حتی دسته ریگارتاداس از میدان گرفته می شود. عزیزبک کایتوف مؤلف گل در بازی امروزه، نفری که در ثانیه 35 بازی گل زد که این زودترین گل در موسم امسال چمپیونات فوتبال کشور حالا به حساب می رود و می‌بینیم که تا آخر موسم کی میتواند که این نشان دادی عزیزبک کایتوف را نو کند، کی میتواند تا 35 ثانیه به دروازه رقیب گل زند.
با جای میبینیم که کی به میدان میاد. بازیگر تحت رقم 12 آرتور پرینس. پنج دقیقه با وقت اساسی بازی زم کرده می شود دوستان عزیز. پرتاب با داخل جریمه‌گاه برطرف میکنند دفاعگران دسته ریگارتاداس. فرصت پیدا میشد برای بازیگران دسته ریگارتاداس. امکانیت هست برای نقطه نهایی را در حساب بازی امروزه گذاشتن. پنجیف چیکار میکند؟ پنجیف یک نفر را گذاشت. ضربه پنجیف اینجا متالورچیان از این امکانیت خود استفاده برده نمیتونند. گلی به ثمر رسانیده عزیزبک ایتوف دوستان عزیز به دروازه حاصلات در ثانیه 28 بازی به قید گرفته شد. یادآور میشم دوستان عزیز که دسته ریگارتاداس پس از بازی با اوسیلوت بازی نوبتی خود را در دور پنجم روزی 18 اپریل برگزار میکند که در سفر با خوجان آنها دیدار انجام میدهند. بعدا اوسیلوت باشد در این دور با استقلال روزی 19 اپریل دیدار انجام میدهد. حریفی بسیار هم سرسخت برای دسته اوسیلوت. و بعدا آخرین بازی دسته در ماه اپریل شاهابدین کارت زرد گرفته است. این ریگارتاداس روز 24 اپریل با وحش بازی میکند. بازی در همین میدان صورت میگیرد و در این میان دسته اوسیلوت با پرواز روز 25 اپریل وا میخورد. در آغاز ماه می باشد در دور هفتم ریگارتاداس با برچی در سفر بازی میکند. اوسیلوت باشد با روشن روز 2 می بازی میکند که کلاسیک فوتبال ولایت ختلان به حساب می رود. این دیدار دربی است یا خود دربی منطقه کولوب است. چند ثانیه دیگر باقی مونده است دوستان عزیز تا انجام بخوری امروزه.
талошҳои навбатӣ аз ҷониби бозигарони дастаи осилот ки охирин кӯшишҳои онҳо хоҳад буд, чунки вақт хотима ёфтааст. бахтиёр қаландаров бартараф мекунанд ин ҳолатро бозигарони дастаи Регартадас ва ба мин тартиб Абдулло Давлатов садои иштаки худро аз анҷоми бозии мини дастаи Регартадас ва осилот баланд мекунад. Регартадас бо ҳисоби 1-0 бо зудголи Азизбек Аитов ки дар сонаи 28-уми бозӣ ба самар расид, ғалабаро дар майдони хонагӣ дар Талко арена ба даст меорад ки ин аввалин бозии хонагии онҳо дар Талко арена буд ва бо ғалаба ҳам ҷамъбаст гардид. ва ба мин тартиб Регартадас ғалабаи дуюми пайҳамро ба қайд гирифт. Пеш аз он онҳо як мусовӣ ва як бохтам доштанд. Осилот ки ду ғалаба як мусовӣ дошт, акнун ба аввалин бохт дар мавсим пешсафи ҷадвали мусобиқа рӯбарӯ мешавад. дар ҳамин ҷо дар варзишгоҳи Талко арена гузориши мустақим хешро ба анҷом мерасонем. бо шумо будам ман Шорeh Фаридон Сафарзода ки ин бозии ҷолибро тамошо кардам. Сеҳатманду пирӯз ва дӯстдори футболи тоҷик боқӣ бимонед. хайр.